کی آل کا صدقہ، ہیں گھرانے دے بغیر کجھ وی کائنی۔ فرید سئیں وی ہیں گھر کوں منیے تے فرید بݨے۔ سبحان اللہ۔ ہیں گھر دا منݨ ہر ولی، صدقے ونڄاں فرید پاک، عجز تے نیاز دے تے او تے عاشقیں دا سلطان ہے۔ انہاں دے عجز نیاز توں قربان ونڄاں۔ آپ فرمیندن، نبی کی آل کا صدقہ جہاں کی نعمتیں مانگو۔ صدقہ نبی دی آل دا منگیں، جہاں کی، ایں جہان دی نا، ست طبق زمین دے آ ویندن، ست طبق اسمان دے آ ویندن۔ نبی کی آل کا صدقہ جہاں کی نعمتیں مانگو، خدا سے مانگنے کا یہ بڑا اچھا قرینہ ہے۔ جھکوں کیوں غیر کے در پر، کسی سے بھیک کیوں مانگوں؟ میرے دل میں عشق سرور و دین کا خزینہ ہے۔ میں ہر سو دیکھتا ہوں سرور کونین کے جلوے، طفیل مرشد کامل سلامت چشم و بینا ہے۔ ہمیں خطرہ نہیں کوئی نیازی ڈوب جانے کا، ہم جس میں ہیں بیٹھے وہ محمد کا سفینہ ہے۔ بس ہک ڳالھ میݙے سئیں، کوٹ دے گھوٹ پیر فریدݨ سئیں دی ہک ڳالھ، اوندے بعد شاہین بھائی کوں مائیک ݙتا ویسی۔ چاچڑاں شریف دے اندر ہک بندہ آ ڳیا کہ فرید، تہاݙے علم اچ ہے کہ تہاݙے چاچڑیں دے وچ کتنا برائی تھیندی پئی ہے؟ تہاݙے علم اچ ہے تہاݙے چاچڑاں شریف اچ کتنا برائی تھیندی پئی ہے؟ آپ فرمائے، اچھا، اتھاں برے لوگ وی رہندن میݙے علاقے دے وچ؟ فرمائے نے، سوہݨا، آپ بادشاہ ہو، ہر چنڈ اچ تے برائی پئی تھیندی ہے۔ اچھا، فرمائے نے، ہک کاغذ ہی، ہک قلم ہی پتر، جتھاں برائی ݙیکھیں لکھی آ۔ جتھاں برائی ݙیکھیں لکھی آ۔ او سویرے نکھتا کاغذ قلم چا کے برائی لکھݨ پیا چاچڑاں شریف دی۔ او آیا تقریباً مغرب دے ٹائم، آپ نماز پڑھݨ والے ہن مغرب دی باجماعت۔ جوں ہی آیا، سئیں میں اے برائی، جیڑھے برے لوگ ہن، انہیں the list بݨائی آیا۔ فرمائے نے، پتر میݙے مصلے تے رکھ چا، اساں نماز پڑھ گھنوں فرض، بس سنت تے نفلی پڑھ تے ݙیہدوں ولا ہنیں دا کیا کرݨا ہے۔ آپ باجماعت نماز پڑھ تے، دعا منگ تے، آپ مصلے تے ݙو سنتاں تے ݙو نوافل آپ نے ادا فرمائن۔ مصلے دے تلے پیپر ہوں بندے کوں فرمائے نے، اے پیپر 10 ورقاں ہن، پتہ 12 ہن، پتہ 15 ہن، پتہ 20 ہن، جتنا وی ہن۔ او مصلے دے تلے آ ڳئے۔ آپ نے اللہ اکبر کر تے سجدہ ݙتا، سجدہ ݙے تے سلام پھیریا۔ آپ نے دعا فرما تے اپݨے تخت تے ٻیٹھے۔ تے ول ہوں بندے کوں فرمیندے پن، کیڑھا ہے جیڑھا چاچڑیں شریف دے برائیاں لکھ تے آئے، ذرا سامݨے آوے۔ او بندہ آ ڳیا، کیونکہ فرید سئیں دی لکھاں ہزاراں دی تعداد وچ ہوندے ہن لوگ آپ دے دولت خانے تے، تے آپ دے دیرے دے اتے۔ تے 40 مݨ تے اٹا صرف پکدا ہا لنگر دا فرید دا، 40 مݨ اٹا ڈیلی دا۔ تے ہک ݙاند روز کوہیندا ہا لنگر دا۔ ٻیا لنگر تے جت کے تے ہک ݙاند روز کوہیندا ہا۔ وݙا سخی ہے، وݙا سخی ہے۔ او فوراً دھرک تے بندہ چا آیا، مصلے دے تلوں پیپر کڈھ تے آیا۔ او آکھیا، سئیں، اے ہن، اے ہے پیپر، تے جیڑھے چاچڑیں شریف دے برائیاں لکھ تے آیاں، اے گھن۔ آپ نے جو پیپر پکڑیا، فرمائے نے، یار، اے تے سفید ہے، توں کیا لکھ آئیں؟ فرمائے نے، اے ݙیکھ، اے تے سفید ہے، اتھاں تے لکھیا کشا کائنی پیا۔ سوہݨا، میں تے اپݨے ہتھ قلم ہی تھا چا تے ڳیا تے کاغذ ہی تھا چا تے ڳیا۔ قبلہ، میں تے لکھ آیا۔ تے اتھائیں سئیں فرمائے، توݨیں دھکڑے دھوڑے کھاندڑیاں، توݨیں دھکڑے دھوڑے کھاندڑیاں، تیݙے نام توں مفت وکاندڑیاں۔ تیݙے باندیاں دی میں باندڑیاں ہم، در دے کتیاں نال ادب۔ الیوم بصر حدید وے، ہر وقت یار تے دید وے۔ کھولی عشق قلب کلید وے، تھئے ڳجھڑے راز پدید وے۔ آپ فرمائے، او برن، برائی کر تے آندن، فرید چاچڑیں وچ کت واسطے ٻیٹھے؟ سبحان اللہ۔ او برائی کر تے آندن، تے فرید کت واسطے ٻیٹھے؟ علاقے دا فرید جواب ݙیوݨے۔ علاقے دا فرید جواب ݙیوݨے۔ اینجھے پیر کتھوں انیسو؟ کتھوں انیسو؟ خوش قسمت ہو، سئیں دے جشن دے وچ، سئیں دے قوالی دے وچ، سئیں دے لنگر دے وچ شامل تھئے ٻیٹھو۔ دنیا داری، گھر، آل اولاد، رشتے داری، شادی مرادی تھیندی رہ ویندی ہے۔ پر اے جیڑھی محفل ہے نا، اے تصدیق ہے، تصدیق۔ اس سال تک، ولدے سال تک امید کافی ہے، جیڑھا انتظار کریندا رہ ویسی۔ میں تے سمجھدا جیویں فرید نگاہ دے نال گناہ گاریں دے ناں مٹا چھوڑے ہن، ایویں او اساݙے وی گناہ مٹا سڳدے اپݨی نگاہ دے نال۔ اللہ تعالیٰ تہاݙا آوݨ تے اساݙا سݨاوݨ، تے ہݨ اساں قوالی شروع کریندوں، تے میݙا سوہݨا محبوب اپݨی بارگاہ اچ قبول و منظور فرماوے۔ وما علینا الا۔